نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی یو حدیث تی سلاسون درے کسان دی لا یکلمہم اللہ ولا یزکیہم یوم القیامہ درے کسان دی خدای با سر دا قیامت پر دا رحم خبری نکے غور خدا درے کسان دی لا یکلم اللہ یوم القیامہ قیامت پر با اللہ دا فضل و دا کرم و دا رحم خبری نکے التا خلق رحم تا محتاج دی ولا یزکیہم یوم القیامہ قیامت پر با خدای دا گناہ پاک نکی درے کسان سوک دی یو شیخ زانن کہ دی بڑا دے بیام دینا کئی زوان لام گناہ زوان لام دانا چی زینا جائز دا اغلام گناہ دا خوچی بڑا شوی ظالمہ نتول زینا کئی دستر کو کئی سوکا کہ دا اندام نشی کولے دا بڑاگان دستر کو زینا کئی دا غوک زینا کئی دا جب زینا کئی تو خو بڑای بس کانا خدای تا ہوا بس زوانی کرے ہر سوک لکنا زوارے کرے خپلا زوانی غر ککلا دا اللہ عبادت تے انکا نیک بخت تا اس خجومات تا خجر تصویر حوالے کرنا بس سکے نا